قصہ چو اے وڑا ایں، ہستا یک بلکے، بلکا ہستا یک پیشوے۔ اے پیشو ءَ چے کو، یک روچے بلک ءِ لوگ ءِ شیر وارتاں۔ بلو ڈنایا، بلو لوگا دیتی پیشیا منی لوگ ءِ شیر وارتگاں۔ بلے پیشو توار کشی، پیشو، ادا بیا۔ پیشو دمبا سرینا بو ات بلک ءِ کرا۔ گوشی، منی شیر کیا وارتگاں؟ پیشو ءَ گو، من نزاناں۔ گوشی، بچار پیشو دروگ مبند۔ گوشی، من دروگ نبنداں، من نوارتگاں۔ گوشی، شریں۔ بلکا گڑا چے کو؟ بلکا ایدگہ روچا بلاہیں کارچے زو۔ او بابی، کارچے زرتے؟ ٹلو، کارچ گڑا پیشو ءِ لاپا جتے؟ انا، انا، شما صبر کنے، قصہ ءَ گوش بدارے۔ دومی روچا بلکا چے کو؟ بلکا کارچے زو تحت چیرا ٹپے۔ من چاراں باریں کیا منی شیر وارتگاں۔ بزاں نہ کنے اچانک پیشو پیداکیں۔ پیشو آستے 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 آت، شیرانی ورگا لگے۔ انچو کہ شیرانی ورگا لگے، بلکا شانک دا ہمے کارچ۔ ٹہک! پیشو ءِ دمبا لگے، پیشو ءِ دمب سست۔ ٹلو، گڑا دیما چے بو؟ دیما بلے۔ وہدے کہ بلیا پیشی ءِ دمب برے، پیشی ءَ نوں دمب پر نہ بو، بے لٹک بو، بڈولیں۔ پیشیا پریات کو، بلی، منی دمبا بدے، من دمبا وتی پٹ کناں، من رواں لالی چک ءِ سیرا۔ بلیا گو، انا، دمبا من ترا نہ دیاں، من ترا دمبا ہما شرطا دیاں، تو منی شیراں کارے۔ نوں پیشیا جت ایڈیا، من شیراں چتو بیاراں؟ جتی ایڈیا، جتی ایڈیا، دیتی شیر کجا رسی؟ بزو ءِ کرا۔ تچاں، تچاں شو بزو ءِ کرا۔ ٹلو لالا، بزو چیے؟ بزو پسا گوشاں۔ ہما پسا کہ شیر داں، چک کاری شیر آئی مان بی۔ پیشی شو بزو ءِ کرا کہ منا شیر بدے۔ چے گوشتی گڑا؟ گوشی، بزو، بزو، شیر دے، شیراں دایاں بلیا، بلی منا دمب داں، دم دمب جنا رواں لالی چک ءِ سیرا۔ بزوا گو، من ترا شیر و دیاں، بلے منا ٹال بدے۔ ٹال چی یے؟ ٹال کہیر درچک دیتا شما نا، ہمے کہیر درچک ءِ شاہا پر باں، شما گوشاں ٹال۔ نی پیشی بیچارہ تچان تچان شو کہیر کرا۔ کہیرا گوشتی، کہیر، کہیر، ٹال دے، ٹالاں دایاں بزوا، بزو منا شیر داں، شیراں دایاں بلیا، بلی منا دمب داں، دم دمب جنا رواں لالی چک ءِ سیرا۔ کہیرا گو، ٹال و من ترا دیاں، بلے منا کدو بدے۔ ٹلو، ٹلو، کدو چی؟ کدو مرگ ءِ لوگا گوشاں۔ مرگ کسانیں کسانیں داروک، پیشوک، لٹک، کسانیں کسانیں چے درچکانی سرا رو وتی لوگا بندی چو گول گولا، اشیا گوشاں کدو، یعنی مرگانی لوگ۔ کہیرا گو منا کدو بدے، نی من ترا ٹال دیاں۔ گڑا پیشی ءَ چے گو بیچارگا؟ تچان تچانا شو کپوت کرا۔ کپوت مرگے نا۔ شو کپوت کرا، نو کپوتا گوشتی، کپوت، کپوت، کدو دے، کدو ءَ دایاں کہیرا، کہیر منا ٹال داں، ٹالاں دایاں بزوا، بزو منا شیر داں، شیراں دایاں بلیا، بلی منا دمب داں، دم دمب جنا رواں لالی چک ءِ سیرا۔ کپوتا گو، من ترا کدو دیاں، بلے من شدی ءَ منا دان بدے۔ نی دان کجا رسی؟ ڈگارا۔ پیشی بیچارہ پدا تچان بو گوں بے، دمبی پر نی، تچان بو، تچان بو، بزا گرم شو ڈگار کرا۔ ڈگارا گوشتی، ڈگار، ڈگار، دان دے، داناں دایاں کپوتا، کپوت منا کدو داں، کدوا دایاں کہیرا، کہیر منا ٹال داں، ٹالاں دایاں بزوا، بزو منا شیر داں، شیراں دایاں بلیا، بلی منا دمب داں، دم دمب جنا رواں لالی چک ءِ سیرا۔ ٹلو، گڑا ڈگارا چے گو؟ ڈگارا گو، من ترا دان دیاں، بلے منا آپ بدے۔ پیشی پدا پریشان بو کہ من نوں ایشی واسطہ آپ چہ کجا بیاراں؟ ایڈیا ءَ جتے، گوشتی رواں جو ءِ کرا۔ ٹلو لالا، جو چی یے؟ جو ءِ توکا آپ کئے پہ ڈگارانی واسطہ۔ چہ کہناں چہ آپ کئے ڈگارانی سرا، اے کرا بندوکے، آ کرا بندوکے، توکا کلونٹے دراجیں، چو جوئی رواں ڈگاراں آپ دیاں۔ ہمیشی گوشاں جو۔ نوں پشی شو جو کرا، زانا چے گوشتی؟ جو، جو، آپ دے، آپاں دایاں ڈگارا، ڈگار مانا دان داں، داناں دایاں کپوتا، کپوت مانا کدو داں، کدوا دایاں کہیرا، کہیر مانا ٹال داں، ٹالاں دایاں بزوا، بزو مانا شیر داں، شیراں دایاں بلیا، بلی مانا دمب داں، دم دمب جناں رواں لالی چک سیرا۔ نوں پشو کہ جو کرا شو آپ لوٹگا، جوا گو منی واسطہ بردے بیار۔ نی حیران بی پشی من کجا برواں برد بیاراں۔ جتے ایڑیا، جتے ایڑیا، گوشی رواں استائے کرا۔ تچاں، تچاں، شو ہیدا گرما، شو استائے کرا۔ استائے گوشتے، استا، استا، بردے دے، بردا دایاں جوا، جو مانا آپ داں، آپاں دایاں ڈگارا، ڈگار مانا دان داں، داناں دایاں کپوتا، کپوت مانا کدو داں، کدوا دایاں کہیرا، کہیر مانا ٹال داں، ٹالاں دایاں بزوا، بزو مانا شیر داں، شیراں دایاں بلیا، بلی مانا دمب داں، دم دم جناں لالی چک سیرا رواں۔ بیچارگیں استایا بزگ بی پشی سرا۔ دیتے ہیدیں گرما لٹکی پر نئیں تچانے اتکا۔ گوشی شریں بیا ترا بردے دیاں۔ بردے داتے۔ پشوا گڑا چے کو؟ بردی بڈا کو، تچاں، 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 آت جوا داتے۔ گوشی بزی بردے۔ جوا کہ بردی دا، جوا آپ دا۔ آپی زرتاں شو ڈگارے داتاں۔ ڈگارا دان دا۔ دانی زرتاں شو کپوتا داتاں۔ کپوتا کدو دا۔ کدوی بو کہیرا دا۔ کہیرا ٹال دا۔ ٹالی برتاں بزوا داتاں، بزوا شیر دا، شیر یارتاں داتاں بلیا۔ گوشی بزی بلی تی شیراں، تو مارا کشتے ایر کو بیار منی دمبا۔ بلیا گو شر تو کہ شیر منی واسطہ آرتا، گڑا بزی تی دمبی۔ دمبی پیٹ کو، پیٹ کو تچاں، تچاں شو لالی چک سیرا۔ الے، چونی وشی قصہ یا، ٹلی تو زبرے ماشاءاللہ۔ ہو، ما سک زبراں، منا چنچو قصہ یات۔ زان چی واسطہ؟ چیا کہ منی لوگا منی مات، پت، پیروک، بلو مدام منا کوہنیں بلوچی قصہ گوشنت گوں۔ ما مرچی رواں وتی بی بی ءَ گوشاں، من گوشاں بی بی، بی بی منا بلوچی قصہ بگوش گوں۔ ہو، ما ہوں انچو کناں۔ ما رواں وتی پیرکا گوشاں، گوشاں پیرو، پیرو، منا کوہنیں قصہ بگوش گوں، ٹلو قصہ منا وش بیتا مسی بگی۔ ہو، بلکل۔ شما درو لوگاں روئے، وتی ماتا، پتا، بلکا، پیرکا بگوشے۔ ہرچ کماشے شمے لوگا ہا، بگا مارا کوہنیں بلوچی قصہ بگوشے گوں، چاچ بگوشے گوں، بتل بگوشے گوں، پرچا کہ ما بلوچیں، ما بایدیں وتیاں بزانیں۔ شریں ٹلو تو قصہ آرتا، نوں برے کرکٹا لیب بی مسی بگی۔ ہاو، ہاو، رویں۔ جنکاں، شمانی بروئے، ما روگے، مارا کرکٹا دیر بی۔ شریں، دگہ روچے دگہ قصہ شمارا جان دیاں۔ شریں، یلا، وشیں، اللہ میارے۔ شریں، وشیں، ٹلو، منتوار۔ چون لگت شمارا مرچیگی مئے بلی و پشی قصہ؟ امیت کناں کہ شمارا دوست بوت۔ اگر شمارا دوست بوت، گڑا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر لازم بکنے، تاکہ ما نوکا چہ نوکتریں بلوچی قصہ شمئے دیما بیاریں۔ و ہر وہدا ساچان چینل ءَ بچارے، بھروسہ ہچ نی، کدی ہم ما یک قصہ دات کنیں۔ بلوچی قصہ ہر وہدا پہ شمارا حاضراں۔ شمئے منتوار، سلامت باتے۔ شمئے دست درد مکناں، پاداں پروانے پرنچوک ہست۔